ناظرين بريڪنگ نيوز آهي ڌاٻيجي مان اوهان سان شيئر ڪيون پيا government boys ۽ girls school ۾ corona virus جا 6 ڪيس ظاهر ٿيا آهن ڌاٻيجي جي غريب آباد مارڪيٽ ۾ قائم سرڪاري اسڪول جي ڇهن شاگردن ۾ ڪورونا جي تصديق کانپوء اسڪول جا ڪجهه ڪمرا سيل ڪيا ويا آهن بريڪنگ نيوز آهي ناظرين اوهان سان شيئر ڪيون پيا Dhabeji ۾ government boys ۽ girls school ۾ corona virus جا 6 ڪيس ظاهر ٿيا آهن. ڌاٻيجي جي غريب آباد مارڪيٽ ۾ قائم سرڪاري اسڪول جي ڇهن شاگردن ۾ ڪورونا جي تصديق کانپوء اسڪول جا ڪجهه ڪمرا سيل ڪيا ويا. اسين اوهان کي اهم خبر ڏيون پيا ڌاٻيجي مان جتي government boys ۽ girls school ۾ corona virus جا 6 ڪيس ظاهر ٿيا آهن. ڌاٻيجي جي غريب آباد مارڪيٽ ۾ قائم سرڪاري اسڪول جي ڇهن شاگردن ۾ ڪورونا وائرس جي تصديق کانپوء اسڪول جا ڪجهه ڪمرا سيل ڪيا ويا آهن.